мавзеи дилфиреби чилдухтарон табиати дилкашу нотакрор дошта бар ҷалби сайёҳон ба ин минтақа имконоти хуби табиӣ фароҳам мебошад. тибқи иттилоъ дар 4 моҳи соли 2025 ба вилояти хатлон 272454 нафар сайёҳони дохилию хориҷӣ ворид шуданд ки нисбат ба ҳамин давраи соли 2024 133548 нафар зиёд мебошад. аз ин шумора 248591 нафарро сайёҳони дохилӣ ва 23863 нафарро сайёҳони хориҷӣ ташкил медиҳанд. тира моҳу баҳори инҷо бо рустании гиёҳу алафҳои гуногуни табиӣ хеле зебову дилфиреб гашта ба макони сайру сайёҳат табдил меёбад. ҷангалзори анбӯҳ, кӯлҳои сурху қумранг, осмони нилгун ва ҳаракати гоҳ бошитобу гоҳ мӯътадили дарьё дар сангоб манзараи ҷаззоб барои дӯстдорони табиат аст. кӯҳи чилдухтарон мавзеи таърихӣ буда зеботарин гӯша маҳсуб меёбад. طبیعت تاجیکستان خیلی دوست دارم و فرصتی که به دست میده سعی میکنم که به گردش‌های علمی و طبیعی برای تماشای طبیعت به جاهای مختلف تاجیکستان سفر کنم. چلدختران در این دامنه این آخر کوه تپه‌ای که میبینین همه جا قرار داره، اون ابری که بالاشه و روایت‌های مختلفی از همینجاست. گویا که مغولان به این منطقه حمله کردند، مردان مقاومت کردند، مبارزه کردن و همشون به شهادت رسیدن در راه وطن و 40 تا دختران از منطقه خودشون دفاع کردن. وقتی که میبینن که زورشون به دشمنان نمیرسن، برای اینکه به دست دشمنان نیفتن، از خدا طلب میکنن که تبدیل به سنگ بشون و اون 40 تا کوه کوچیکی که در کنار هم ردیف وایسادن گویا 40 تا دخترای زیباروی تاجیک هستن که ما تقریبا 1 ساعت 2 ساعت بعد میرسیم همینجا، شب اونجا اتراق میکنیم. منظره‌های طبیعتی نوتکراری این منطقه توجه هزاران سیاح و جهانگردان را به خود جلب کرده سال از سال توسط تشریف آنها به جهانیان معرفی میگردد. در ولایت ختلان با نظرداشت موجودیت ذخیره‌های بوی طبیعی، تاریخی و فرهنگی و اکولوژی، سیاحی میتواند یکی از سمت‌های افضلیت‌ناک اقتصادیات منطقه گردد. تا شکر دولت و ملت و استقلالیت بینظیر کشور را می‌نماییم که ما امروز در پرتو آبادی آرامی کشورمان میتوانیم ساکنان این مملکت در روزهای استراحتی آمده از موقع‌های از منظره‌های سیاحی کشورمان دیدن نماییم و این یک تکامل، یک رشد میباشد که در دوران استقلالیت خیلی رشد کرده است. این سیاحی وطنی میباشد که ما خود شهروندان جمهوری تاجیکستان امکانیت داریم که آمده روزهای استراحتی خود را با دوستان، با یار و رفیقان در موقع‌های سیاحی استراحت نماییم. کوه چلدختران تاریخ بوی و رنگین داشته از 40 قله عبارت است که هر یکی آن به صورت دختر شباهت دارد. طبق روایت ها در زمانهای خیلی قدیم توده اجنبیان به ختلان زمین هجوم آورده مردان و زنان، پسران و دختران را به خود غلام کرده و ممالک دوردست می بردند. برای حمایه مرزبومی خویش تمام پیر و برنا حتی دختران خوشلقای طاووسخرام این سرزمین برخاستند. با مقصد بیشتر و از نزدیک معلومات پیدا نمودن درباره کوه چلدختران، یک گروه سیاحان از چند دولت دنیا به این مکان تشریف آوردند و هنگام وارد گشتن به این موضع تأثیرات نیک خود را نسبت طبیعت نوتکرار و مکان‌های تاریخی کشور ما بیان داشتند. تحلیل‌ها نشان می‌دهد که همسالت تعداد سیاحان خارجی که برای شناس گشتن به موضع‌های سیاحی ولایت ختلان به مملکت وارد می‌شوند می‌افزاید.